شذا حسون تعيدنا إلى العراق الجميل. شذا حسون تعيدنا إلى العراق الجميل من خلال كليب أغنية شاعلها. هذه الأغنية لفقرة أفضل فيديو كليب لهذا الأسبوع، clip of the week، وهي من كلمات كريم العراقي والحان فايز سعيد وتوزيع الموسيقي حسام كامل. خلونا نشوف شاعلها وارجع احكي لكم عنها. اشتعل من وجنت الثوبي، ولو كان عندي ذنب، لو كان عندي ذنب، انت اول ذنوبي ذنوبي. آه يا ويلي، آخ يا ويلي، يا ويلي. شاعلها شاعلها صاب شاعلها، هو جارح عيني وجاني كحلها. شاعلها شاعلها أصاب شاعلها، هو جارح عيني وجاني كحلها. الليل يجرحني وبكره يصالحني، يا عمري ريحني والغيرة باطلها. الليل يجرحني وبكره يصالحني، يا عمري ريحني والغيرة بطلها. يا يما شاعلها، جاني جاني كحلها. هل يما. يا ويلي يا الغيرة شغلت لا تفكيرة، ومالي حبيب غيره أفكاري شاغلها. يا ويلي يا الغيرة، يا ويلي يا الغيرة، مالي حبيب غيره أفكاري شاغلها. الليل يجرحني بكرة يصالحني، يا عمري ريحني والغيرة بطلها. الليل يجرحني وبكرة يصالحني، يا عمري ريحني والغيرة بطلها. يا ويلي شاعلها، ثاني يكحلها. هل يما هل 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 هل. يا سيد احساسي عطرك بانفاسي، مو شيبت راسي هالحالة بدلها. يا سيد احساسي عطرك بانفاسي، لك مو شيبت راسي هالحالة بدلها. الليل يجرحني بكرة يصالحني، يا عمري ريحني والغيرة بطلها. الليل يجرحني بكرة يصالحني، يا عمري ريحني والغيرة بطلها. يا عمري ريحني والغيرة بطلها. شذا حسون تعيدنا إلى العراق الجميل، إلى الذاكرة التي لا تحتضر ولو مرت عليها حروب الدنيا، والتاريخ أمامنا وهو التراث ماضينا وحاضرنا. شذا بهذا الكليب مزجت أمور كثيرة وأشياء وعناوين في آن واحد وترجمها إلى المشاهد. ومن إبداع المخرج العراقي ياسر الياسري. فشكرا إلى شذا التي بدقائق بسيطة أعادت لنا الحب والأمل والصورة المشرقة لعراق الماضي والمستقبل. تم تصوير الكليب في لبنان في منطقة صور لمدة يومين متتاليين. المزيد من الإبداع والنجاح للفنانة العراقية شذا حسون. مساء الخير للفنانة، بعد الاتصال بعد ما متوفر. عندنا اتصال كان مع الفنانة شذا حسون بس ما توفر. نرجع نقل لكم شوية عن الإهداءات، وبس نوافي الاتصال تكون وياكم على الهواء شذا حسون. اعتقد حصلنا الفنانة معانا، الفنانة شذا حسون. مساء الخير شذا. الله الله على صوتك، الله. حبيبتي حبيبتي، شلون الصحة، الاخبار، احوال؟ زينة. كل شيء تمام. اسفين، الله يسلمك، اسفين شذا على الاتصالات، شوية صار عندنا خلل فني وهسه وفيناك وسمعنا صوتك. يعني دائما يشرفني اكون وياكم وسعيدة انه اكون وياك. الله يسلمك. فنان وصوت واعلامي جميل. الله يخليك. واتمنى لك كل التوفيق يا رب. انت الحلوة شذا. هذا الكليب الرائع اللي فات على العراق وفات على الوطن العربي كله وسمعناه وحبيناه، وعاد ويعني عدتينا ذكريات حلوة عشناها بالعراق ايام زمان، فنشكرك جدا على هذا الكليب الحلو. شذا، احكينا عن فكرة الكليب، عن موضوع الكليب، حتى توضح اكثر للناس. الأغنية هي أغنية عراقية سجلناها ويا طبعا كلمات الفنان الكبير كريم العراقي. تحياتنا له. الملحن طبعا تحياتنا له، والفنان فايز سعيد ألحانه، وطبعا من توزيع الفنان والموزع والملحن حسام كمال. سعيدة أنه أشتغل وياهم في هذا العمل وأكثر من عمل بالألبوم. أغنية عراقية حلوة، صورناها طبعا مع المخرج المبدع العراقي ياسر، وكنت يعني أنا ياسر أحب شغله من زمان، وكان لازم يكون شغل بيناتنا من قبل هذا الفيديو كليب، بس لما سويت هذه الأغنية فكرت أول شيء بياسر، لأن ياسر كنت حابة أوضح أو أظهر للعالم العربي، مو بس للعراقيين، التقاليد العراقية والحلوة، الصورة الحلوة عن العراقيين. وشذا هذا الشيء اللي حبيناه، وهذا الشيء اللي دخل إلى قلب المشاهد العراقي والعربي، انه شافوا العراق البسيط، العراق الجميل. صحيح، والحمد لله يعني يلاقي اعجاب يعني العراقي طبعا اولا، بما انه هو يعني لما دا يشوف الكليب دا يتذكر كل الذكريات الحلوة لعراق جميل، وعراق دائما حلو وبأمل حلو، والعربي نفس الشيء، يعني نفس الاحساس ونفس الحب دا يلاقيه. فالحمد لله يعني اتصور انه ياسر واني وكل الطاقم نجحنا انه نوصل صوره جميله، صوره العراق الجميل لكل الوطن العربي. طبعا للعراقيين. اكيد شذا، انت اختياراتك حلوة واختياراتك دائما ذواقه. انت قلتي بالاغنيه اعصابي شاعلها، منو يشعل اعصاب شذا حسون؟ منو يشعل؟ والله بالحياة الطبيعيه، بالحياة اليومية. بالحياة الطبيعية والله ما ادري، يعني ما عندي فد، يعني ما عندي شيء واحد ممكن يعصبني، اكو هواي اشياء يعني، بس ما اعرف، يعني ما احب الكذب، هذه اكثر شيء ممكن يعصبني في كل النواحي. طبعا هي الاغنية هي كانت هي من ضمن الالبوم العراقي الخليجي اللي كان لازم يصدر في هذه الفتره، فبس اجلته لحين للعيد ان شاء الله، اوائل ايام العيد بعد رمضان. ان شاء الله. او اكو هواية ان شاء الله اغاني عراقيه، طبعا من الحان الفنان حاتم العراقي. حلو. وهوايه فنانين، السيدة احلام، عبد الله رويشد، حلو. كمال، اكو طب علي صابر، اكو هواية فنانين تعاونت وياهم بهذا ان شاء الله بهذا العمل، ان شاء الله يحبونه. ان شاء الله. شذا، نحن بحر من الجمر بانتظار البومك الجديد، وان شاء الله نسمعه ويلاقي نجاح كبير. انت كبيرة ونجمه راقيه، وان شاء الله تكونين سفيره الاغنية العراقية بالمستقبل القريب ان شاء الله. تحياتنا لك، تحياتنا لكل شيء تحمله شذا حسون. شكرا جزيلا ومع السلامة. مع السلامة.